بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. في هذا الفيديو دونك غنديرو اكزرسيس 4 ديال السيري ديال اس ام اي اس ام ا ديال فاكولتي سيونس دار مهراس بالنسبه للتيرموديناميك. هاد الاكزرسيس كان اكزامان في 2018. دونك اون كونسيدير ان سيلندر فيرمي دون لي باروا سون ادياباتيك، يعني عندنا واحد السيلندر واحد الاسطوانه عندها لي باروا ديالها ادياباتيك. يعني ادياباتيك يعني لي شونج ديال الانرجي ديال لا شالور ما كاينش، يعني لا شالور كيساوي لنا زيرو. دولير سيبوزين غاز بارفي، يعني اعتبرناها غاز بارفي. اي emprisonné dans chacun des compartiments C1 et C2 séparés par un piston fixe au départ. يعني عندنا واحد البيستون ما بين compartiment C1 et le compartiment C2. في الأول هاد البيستون فيكس au départ واقف. Dans C1 l'air est dans l'état P0 V0 T0، يعني في l'état الأولى سي واحد عندها P0 V0 T0. Et dans le compartiment C2 عندنا dans l'état de P0 V0 et T0. On libre le piston mobile et نليبريو هاد البيستون هذا، يعني يبدا يتحرك. L'état de l'air dans le compartiment C1 est alors désigné par، يعني غتولي فيها P1 V1 et T1. Et dans le compartiment C2 par P2 V2 T2. Lorsque l'équilibre est appelé déterminé، يعني عندنا l'équilibre. Question numéro 1. On calcule le rapport V0 sur V1 en fonction de gamma. Donc, à l'équilibre, C1 est rempli. C1 est rempli dans l'état P1 V1 T1. Et C2 ça est rempli d'air dans l'état P2 V2 T2. عندنا transformation et la transformation. عندنا transformation adiabatique. Transformation adiabatique. Transformation adiabatique. Donc غادي يمكننا نطبقوا العلاقة ديال adiabatique، يعني في الكومبارتيمون بالنسبة ل C1 في l'état الأولى P0 V0 T0 à l'état C1 يعني مي غيتغومبلابليغ بلا غتكون P1 V1 T1. دونك غتكون هي P0 V0 à la puissance gamma égale P1 V1 à la puissance gamma. هذه relation 1. بالنسبة للكومبارتيمون 2 شنو فيها؟ في الأول عندنا 2 P0 V0 et T0. دوزنا ل P1 P2 V2 et T2. دونك شنو عندنا؟ هي 2 P0 V0 à la puissance gamma égale P2 V2 à la puissance gamma. Donc هذه relation 2. عندنا à l'équilibre. ملي يكون ليكيليبر شنو كيعني؟ يعني البريسيون ما كيتبدلش، يعني P1 كتساوي لنا P2 à l'équilibre. à l'équilibre يعني البريسيون P1 égale à P2. شنو كتعني هاد العلاقة هاي؟ يعني P1 كتساوي لنا P2. ويمكننا دابا نحسبو يعني V2 اولا V0 sur V1، يعني خصنا نحسبو V0 sur V1. يعني شنو غادي نديرو؟ غنديرو العلاقة الأولى على الثانية اولا العكس صحيح. دونك إلا درنا العلاقة جوج على علاقة واحد غتولي لنا هي 2 P0 V0 à la puissance gamma sur P0 V0 à la puissance gamma égale P2 اللي هي P1 fois V2 à la puissance gamma sur P1 fois V1 à la puissance gamma. donc P1 مشات P0 مشات V0 مع V0 مشات، دونك غتبقى لنا هي 2 égale هي V2 sur V1 à la puissance gamma. دونك لقينا 2 كتساوي لنا هي V2 sur V1 à la puissance gamma. حنا شنو باغيين؟ حنا باغيين V0 sur
V1. شنو عندنا لا غولاسيون؟ عندنا هاد البيستون هذا ادياباتيك ما تيتبدلش، عفوا هاد البيستون هاد السيلندر ما تيتبدلش. دونك في زيرو زائد في عندنا هذا زائد هذا شحال تيساوي لنا؟ جوج في زيرو. مزيان. دونك مي تحولنا مثلا كان في الاول بيستون هاد السيلندر فيه بي زيرو في زيرو تي زيرو، وهنا بي زيرو في زيرو تي زيرو كذلك، يعني هنا دو بي زيرو في زيرو اي تي زيرو. هذا يمشي لنا مثلا هذا تبدل ولاتنا بي ان في ان تي ان اي بي دو في دو تي دو، يعني هاد السيلندر ما تبدل فيه والو. دونك غتكون هذيك في ان بليس في دو شنو كتساوي لنا؟ هي دو في زيرو. الا كانت كتساوي لنا في ان زائد في دو كتساوي لنا دو في زيرو، دونك في دو كتساوي لنا هي دو في زيرو موان في ان. دونك في دو غنجيو نعوضوها، هي غتولي لنا دو ايكال في دو هي دو في زيرو موان في ان سور في ان على بويسونس غام. دونك قد يمكننا نكملو، هي دو ايكال عندك دو في زيرو سور في ان، دو في زيرو سور في ان موان زان على بويسونس غام. مزيان. غنحيدو هاد غاما من هنا، شنو غادي نديرو؟ غنرفعو لكلشي على بويسونس ان سور غاما. دونك مي نرفعو على بويسونس ان سور غاما شنو غادي تعطينا؟ هي جوج على بويسونس ان سور غاما ايكال دو في زيرو سور في ان موان زان. دونك تكون دو على بويسونس ان سور غاما، هاد موان زان نجيبوها لهنا تولي لنا بليس ان ايكال دو في زيرو سور في ان. دونك V0 sur V1 égale 1 sur 2 facteur 1 plus 2 à la puissance 1 sur gamma. Donc, il y a V0 sur V1. Question 2. Les pressions. Calculer les pressions P1 et P2 de l'air en fonction de P0 et gamma. شنو عندنا في لا غولاسيون اللي قبل اللي شفنا؟ هاد لا غولاسيون هادي بي زيرو في زيرو على بويسونس غاما ايكال بي ان في ان على بويسونس غاما. دونك غنطبقوها هنايا، يعني بي زيرو في زيرو على بويسونس غاما ايكال بي ان في ان على بويسونس غاما. دونك غادي يمكننا نعوضو بي ان ايكال هي بي ان ايكال بي زيرو فوا في زيرو سور في ان على بويسونس غاما. دونك هادي بي ان، ولكن مازال ما سالينا. دونك بي ان ايكال هي بي زيرو فاكتور في زيرو سور في ان. في زيرو سور في ان هي ان سور دو فاكتور هي واحد بليس دو على بويسونس ان سور غاما على بويسونس غاما. مزيان. دونك بي ان ايكال هي بي زيرو فاكتور ان سور دو فوا ان بليس 2 à la puissance يعني 1 sur gamma 1 sur 1,4 لأن gamma عطيها لنا هي 1.4 à la puissance 1.4 و بي زيرو كتساوي لنا بي زيرو هي 1 اتموسفير. دونك من هنا يمكننا نحسبو بي ان غتخرج لنا اون اتموسفير ولا باسكال على حساب اللي بغينا نحسبو. لقينا بي ان. شنو عندنا؟ مازالنا بي دو. بي دو شنو عندنا في ليكيليبر؟ ليكيليبر عندنا بي ان، لقينا بي ان كتساوي لنا بي دو. دونك بي دو ايكال بي ان ايكال بي زيرو فاكتور ان سور دو فاكتور ان بليس دو على بويسونس ان سور غاما على بويسونس غاما. دونك لا بغينا نديرو هاد الكالكيل ابليكاسيون نيميريك يمكننا، ما بغيناش غنخليوها هكايا، لان في السؤال قالك اون فونكسيون دو بي زيرو اي غاما. Question 3. Les volumes V1 et V2 et la température T1 et T2. يعني غنحسبو les volumes V1 et V2 et les températures T1 et T2. Donc غنكالكوليو
les volumes V1 et V2 et les températures T1 et T2. شنو عندنا في la relation 1 الأولى هي P0 V0 à la puissance gamma égale P1 V1 à la puissance gamma. D'accord. Donc من هنا يمكن نحسبو V1 عندنا V1 à la puissance gamma égale P0 sur P1 fois V0 à la puissance gamma. Donc V1 شنو نرفعو كلشي على puissance واحد على gamma عطينا هي V0 fois P0 sur P1 à la puissance 1 sur gamma. Donc هذه هي V1. وكذلك يعني P0 إلا بغينا نديروها كابليكاسيون نيميريك P0 هي 1 أتموسفير. P1 هي هذه اللي حسبنا قبل، يعني حسبناها نديرو ابليكاسيون نيميريك نشوفو شحال تخرج. V0 عطيها لنا في المعطيات اللي هي V0 هي 2 لتر، دونك شحال يخرج لنا V1 يمكن لا تخرج لنا 1 لتر. دونك لي طون V2 بعدا شنو عندنا قبل V1 لقينا V1 بليس V2 كتساوي لنا 2 V0، دونك V2 كتساوي لنا هي V1 2 V0 موان V1، دونك V2 هي 2 V0 plus moins V0 fois P0 sur P1 à la puissance 1 sur gamma. هاي l'application numérique، يعني P1 ديجا حسبناها عن غير نعوضو application numérique. V0 عطينا هو 2 لتر، gamma هي 1.4، دونك V2 يمكن نحسبوها تساوي 1 لتر. Les températures. D'abord, les températures T1. عندنا la température T1 كيفاش غادي نديرو؟ عندنا la relation de gaz parfait. relation ديال gaz parfait شنو كتكون؟ هي P1 V1 égale NR T1 و P0 V0 égale NR T0. مع المعطيات شنو عطينا؟ عطينا T0 معروفة، دونك يمكننا نحسبو T1. شنو غادي نديرو des relations 1 des relations 2، نديرو relation 1 sur 2، يعني P1 V1 sur P0 V0 égale NR T1 sur NR T0. NR مع NR عاد سامبليفيا، دونك غتبقالنا T1 égale T0 fois P1 V1 sur P0 V0. عندنا P1 ديجا حسبناها، V1 حتى هي حسبناها، P0 عندنا في المعطيات اللي هي 1 أتموسفير، V0 هي 2 لتر و T0 هي 300 كلفين، دونك T1 غتخرج لنا واحد القيمة اون كلفين. T2 دو ميم نفس الخدمة اللي درناها للT1 غنديروها للT2، دونك P0 V0 égale NR T0 و P2 V2 égale NR T2. داكور، دونك غتولي لنا هي غتكون هي T2 sur T0 égale P0 عفوا P2 درنا الثانية على الأولى P2 V2 sur P0 V0، دونك T2 égale T0 fois P2 V2 sur P0 V0. V2 ديجا حسبناها en fonction de V1 و P2 هي P1، دونك هي T0 fois P1 fois V2 sur P0 V0. Question numéro 4. La variation de l'énergie interne dans chaque compartiment. يعني كاين compartiment C1 compartiment C2. Donc عندنا l'énergie interne dans la compartiment C1 هي دلتا U1. هنا نطبقو غير الوا ديال الجول، هي سي في 1 فوا T1 موان T0، يعني مباشرة، يعني جات من هاد العلاقة دي ديال U كتساوي لنا سي في دي تي. درنا لانتيغرال خرجنا في هاد لا غولاسيون هادي، دونك دلتا U1 إيكال سي في 1 اللي هي ان ار سور غاما موان زان، هادي غولاسيون ديال سي في فاكتور T1 موان T0، اولا كتساوي لنا عندنا ان ار T1 هي P1 V1 و ان ار فوا T0 هي
P0 V0 sur gamma moins 1. هذه la relation de l'énergie interne. بالنسبة la compartiment C2 la même chose, delta U2 كتساوي لنا CV2 facteur T2 moins T moins T0. donc delta U2 كتساوي لنا هي NR sur gamma moins 1 fois T2 moins T0 اللي هي كذلك تساوي لنا P2 V2 moins P0 V0 sur gamma moins 1. avec P2 راه هي P1 و V2 ديجا حسبناها P0 كذلك معطوف في المعطيات V0 égale. donc الآن le travail question 5 le travail est changé dans chaque compartiment. بالنسبة شنو عندنا حنايا في التمرين عندنا adiabatique. adiabatique يعني لا شالور كيساوي لنا زيرو. وشنو كنعرفو حنا واحد اخر كنعرفو ان دي ديال يو كتساوي لنا هي لا شالور بليس لو طرافاي. لا شالور كيساوي لنا زيرو دونك بقات لنا دي ديال يو كتساوي لنا لو طرافاي. داكو بالنسبه للكومبارتيمون سي 1 شنو كتعني عندنا هي دلتا يو 1 ايغال لو طرافاي 1. دونك لو طرافاي 1 اللي هو اللي لقيناه بي 1 في 1 موان بي 0 في 0 sur gamma moins 1. اي لينيرجي بالنسبة للكومبارتيمون كذلك 2 شنو عندنا دلتا يو 2 هتساوي لنا هي لو طرافاي اللي هو بي 2 في 2 موان بي 0 في 0 sur gamma moins 1.